جي گيٽ وٽ. ها، ٿاڻي کي اچڻ آهي. پوءِ لاهي ڇو ٿو؟ موٽر سائيڪل تي کڻون ٿا. هلائي ٽي بيٽريون نه بس نه. آهي سڄي ٽوٽل ڪٻاڙ کان پڇا ڪري اچو، اسان نه ڪيو آهي. اسان کي ڪهڙي خبر؟ چڱا به ڳالهه نه آهي، چوري به آهي. اين آر سي هن جي ڏي. هن ڳالهين تي معنيٰ ڪاروباري ماڻهو چون ٿا اسان جي يونين آهي، توهان غلط آهيو، پوليس وارا ٻه نمبري ڪم ٿا ڪن بشرا. ڇا نالو آ توهان جو؟ فضل. فضل ڪير آهين؟ هي بوئٽ جيڪو تون کڻي آيو آهين ڪٿان کڻي آيو آهين؟ تنهنجو ڪٿي دڪان آ؟ ڪٿي دڪان اٿئي؟ هي بيٽريون جيڪا تو ورتيون ان کان تو اين I سي وغيره ورتي آ نه؟ ها پڪ وارا ماڻهو آهن، پر هنن جو دعويٰ آهي ته معنيٰ اهي جيڪي چوري جون بيٽريون آهن چوري ڪيو ٿا وڃن، اهي توهان کي ٿا ڏين. چور جيڪي چوري ڪيو ٿا وڃن بيٽريون، اهي توهان کي ٿا ڏين، ان باري ۾ توهان جو ڇا چوڻ آهي؟ اسان ڏسو نه چوري وارو مال وٺون ئي ڪو ٿا، پهرين ڳالهه ته هي جيڪي بيٽريون ورتل آهن سڀ پڪارا مال آهن. توهان ڪنهن کان ورتيون؟ هتي رهيو، توهان کي ان جي نالي جي خبر آهي؟ توهان اين I سي ورتي آهي توهان؟ هن جي پيء جو نالو پڇيس. هن جي پيء جو هن جي پيء جو نالو، چانڊيي جي پيء جو نالو ڇا آهي؟ چانڊيي جي پيء جو نالو. پوء تو پٽ ڪيئن هن کان ورتي؟ هي بيٽري.